داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ ئالىملار يەنە مۇنداق ھېسابلىدى. كومپارتىيە بىر پارتىيە ھۆكۈمرانلىقىدىن ۋاز كەچمەيلا قالماستىن، يەنە جۇڭگو ئەندىزىلىرىنى ۋە شەكىللىرىنى ئېكسپورت قىلىپ، دۇنيانىڭ ئۇرۇشتىن كېيىنكى ئەندىزىلىرىنى، پىرىنسىپلىرىنى ئۆزگەرتىپ، يېزىپ، ئامېرىكا بۇ قۇدرەتلىك دۆلەتكە قاش بىلەن كىرپىك ئارىسىدىكى تەھدىتنى پەيدا قىلدى. تۆت جەھەتتىن قارىغاندا، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسى سىياسىي، ئىجتىمائىي تۈزۈم، ئېتىقاد، ئىدىيە، قىممەت قاراشلىرى ئوخشىمايدىغان بىر ھالدا توقۇنۇش يۈز بەردى ۋە بۇ توقۇنۇش گەۋدىلىك ئىپادىلىنىشكە باشلىدى. بۇ توقۇنۇش بۇ ئىككى دۆلەتنىڭ ئالدىغا قويۇلغان مەسىلە بولۇپ قالماستىن، بەلكى پۈتۈن دۇنيانىڭ ئالدىغا قويۇلغان ئىنتايىن ئېغىر ۋە ئىنتايىن قورقۇنچلۇق بىر مەسىلە بولۇپ قالدى. جۇڭگونىڭ خىرىسى. كىشىلەرنىڭ ئېسىدىكى، 6-ئاينىڭ 17-كۈنى جۇڭگونىڭ ئالاقىدار ئاگېنتلىقى شىنخۇاشې ئۇرۇش بىلەن ئۇرۇشنى چەكلەشكە مەجبۇر بولىمىز ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلدى. بۇ ماقالە ئالاقىدار تەرەپلەرنىڭ پوزىتسىيىسىگە ۋەكىللىك قىلىپ مۇنداق كۆرسىتىلدى: قاتتىق زەربە بېرىپ، ئۇرۇش بىلەن ئۇرۇشنى چەكلەپ، ئۇرۇشپەرەسلەرگە تاقابىل تۇرۇش، بۇ ياخشى تاللاشتۇر، دېيىلدى شىنخۇاشېنىڭ ماقالىسىدە. ئەگەر ئامېرىكا تەرەپ داۋاملىق ئۆزبېشىمچىلىق قىلىپ، ئىككى دۆلەتنىڭ ئۇزاق مەنپەئەتىگە زىيان سالىدىكەن، جۇڭگو داۋاملىق ئۆزىنىڭ يولى بىلەن ئۆزىنى باپلاش كېرەك، دەپ كۆرسىتىلدى ماقالىدە. ئامېرىكا جۇڭگو بىر قانچە قېتىملىق ئېلىشىش ئارقىلىق ئامېرىكا تەرەپ جۇڭگونىڭ ئامېرىكىغا بەرگەن ۋەدىلىرىنىڭ مۇقىم ئەمەسلىكىنى تونۇپ يەتتى. ئۇزۇن مۇددەتلىك سودا سۈركىلىشىگە تەييارلىق قىلدى جۇڭگو. جۇڭگونىڭ دەبدەبىلىك سۆزلىرى ئالەمنى تەۋرەتكۈدەك روھى، مىللەتچىلەرنىڭ تولۇق رىغبەتلەندۈرۈشى ئارقىلىق قوزغىتىلغان جۇڭگوچە قىزغىنلىق ۋە جۇڭگوچە مىللەتچىلىك ئالقاننى سۈركۈپ، تەلۋىلەرچە ھاياجانلىنىش ھازىر بىلگىلى بولمايدۇكى، جۇڭگونىڭ سىياسەت بەلگىلىگۈچىلىرى ھازىرمۇ قاتتىق زەربە بېرىشتە چىڭ تۇرۇۋاتامدۇ قانداق؟ مەسىلەن، بۇينوس ئايرېس شەرتنامىسىدىن كېيىنمۇ شۇنداقمۇ ياكى قانداق؟ بىز ھازىر جۇڭگونىڭ نېمە كۆز قاراشتا ئىكەنلىكىنى بىلەلمىدۇق دەيدۇ خەۋەرلەر. بۇينوس ئايرېس شەرتنامىسىنىڭ كېلىشىمىدىن كېيىن. ئېسىمىزدە باركەن، رەئىس شى جىنپىڭ مۇنداق دېگەن ئىدى دەيدۇ خەۋەر يازغۇچى. بىزنىڭ سان ساناقسىز سەۋەبلىرىمىز باركى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى ياخشىلايدىغان، لېكىن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى بۇزۇۋېتىدىغان بىرمۇ سەۋەبلىرىمىز يوق. بەلكى بۇنداق ئىپادە بىلدۈرۈش شۇ ۋاقىتتا ھەقىقىي ھېسسىياتنى ئىپادىلىگەنلىك بولۇشى كېرەك. بەلكى بۇنداق ئىپادە ئۇزۇن مۇددەتلىك ۋە ئۈنۈملۈك بولامدۇ؟ ھالقىلىق تەرىپى شۇكى، بۇ خىل ئىپادە بىلدۈرۈش بەلكىم شۇنداق بىر مۇمكىنلىك ئىچىدە ئاق كۆڭۈللۈك بىلەن ھەرگىزمۇ ھەرگىز قارشى تەرەپنى خاتا ھۆكۈمنىڭ ئىچىگە قويماسلىق بولۇشى لازىم. كۆڭلۈڭنىڭ ئاقلىقى ياخشى، ۋەدەڭ راست بولىدىغان بولسا، لېكىن سەن ئاق كۆڭۈللۈك ئىچىدە قارشى تەرەپنى ھەرگىز خاتا ھۆكۈمنىڭ ئىچىگە قويما جۇڭگو. چۈنكى سەن ھازىر جۇڭگو ئامېرىكا توغرىسىدا ھازىرغىچە خاتا ھۆكۈم قىلىپ كەلدىڭ دېمەكچى بولۇۋاتىمەن. قوشۇمچە بىر جۈملە. جۇڭگونىڭ ئىچى ۋە تېشىدىكى خىلمۇ خىل سوئال سوراقلار ئاستىدا، جۇڭگو سودا مىنىستىرلىكى 12-ئاينىڭ 15-كۈنى ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا تۇنجى قېتىم 90 كۈنلۈك مۆھلەت دېگەن ئۇقۇمنى تىلغا ئالدى، جۇڭگو جەمئىيىتىدىكى تارقىتىلىۋاتقان مەتبۇئاتلاردا. لېكىن جۇڭگو قانداق ھەرىكەت قىلىدۇ؟ كەلگۈسى بىر ۋاقىت ئىچىدە پۈتۈن دۇنيا دىققەت قىلىدىغان بىر ئىش بولۇپ قالدى، دەيدۇ خەۋەر يازغۇچى. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، مانا سىمنىڭ رەسىمى چىقىپ قالدىمۇ بىلمىدىم، كەچۈرۈڭلار، بۇ قىسقىراق بولۇپ قالدى. ئاۋازى قانداق، سىلەرنى بىزاۋۇت قىلامدۇ قانداق؟ مەن بىلمىدىم، ھازىر تىڭشاپ باقىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ۋەزىيەت مانا مۇشۇنداق.